السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت پہ ٹھیک ہے؟ میں ہوں عدنان نظر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عدنان ولاگز۔ ایݙوں ماشاءاللہ ہلکے ہلکے بدل بݨے ہوئے ہن۔ ٹائم تقریباً تھیندا پئے 4:30 دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ، مہدی حسن ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ویڈیو شروع کرݨے سے پہلے ساݙے چینل نوں سبسکرائب کرو، تاں شروع کرنے اڄ مزیدار ویڈیو۔ اے میرا چھوٹا کزن ہے نرشد۔ کھیݙدا ہونا ہے؟ نیٹ میں کہاں؟ کیوں؟ چھوہر تاں کھیݙدے کھڑے ہن۔ اے میں وہ بھائی، اے نہیں باندھی۔ چھوہر کھڑے تھوڑے ہن، ہݨ لڳا ونڄ کھیݙ۔ اے کھیݙدے کھڑے ہن، بندے تھوڑے کھڑے ہن، توں لڳا ونڄ میں دادا۔ میں نہ ویندا۔ کیوں؟ میکوں شوق کائنی بڑا۔ میکوں آپ کوں شوق کائنی تاں میں آپ ونڄاں نیٹ تے۔ میکوں نیٹ بھاندا نہیں او کا۔ اچھا۔ ہاں۔ پہلے میں آپ کھیݙدا ہم نیٹ تے، ہݨ کائنا ویندا۔ پلے داری کرینا، محنت کریندا پئے۔ ہاں، یوٹیوب دے وچ تے پلے اے داری ٹھیک ہے، کم پتہ ہے پلے داری آلا۔ ماشاءاللہ سارے ٻال انجوائے کریندے ودن، کھیݙدے ودن ٹرالی دے وچ۔ علی آندا پیا تھا۔ علی دا ولاگ بݨاؤ قسم۔ میں کم تے ڳیا، ولاں چرکے، روٹی شوٹی چرکے، لیٹ کھادیم۔ میں کہ ونڄ کے ٹھڈے ٹھڈے گنے کھانے۔ کزن کوں نال گھدی ونڄاں تے نال میں آپ آندا پیا۔ کنڈے پیندے خیال کریں دی۔ اے وے ساݙے گاؤں دا راستہ، سکون دا راستہ، مزہ آندا اتھوں ٹپݨ توں۔ اتھوں ٹپو۔ اے راستے ساݙے گاؤں دے۔ اے تیرا بچو۔ ہاں، اے گنا ٹھیک ہے۔ اتھاں گنے چنڳے پئن۔ ماشاءاللہ، ٹھڈے ٹھڈے گنے ڳول کیتے نے تے مٹھے مٹھے۔ وی آئی پی گنے، وی آئی پی گنے، ماشاءاللہ۔ ٹھڈے گنے ہون تاں روٹی ہضم تھیندی ہے۔ کتھاں اݙے ٻہہ کھانے ہیں؟ مسیت تے آرام نال کھا دو بڑا۔ مسیت تے ٻہہ کے آرام نال کھا دو۔ نہیں، نہیں، مسیت تے اور باسوں۔ تساں کھاندے ہو تاں آؤ، بسم اللہ، ٹھڈا ٹھڈا گنا، تساں روٹی ہضم کرنی تے آؤ۔ شکر الحمدللہ، ہݨ میݙی روٹی ہضم تھئی ہے۔ گنے ایہو بچائی کھڑا، مکائی کھڑا۔ میں اپݨے گھر دے نال آیا کھڑا، اتھیں گنا شنا کھاندے کھڑے ہیں۔ اے گنے تے چھلݨ پئن، گنے مکا۔ الحمدللہ گنے شنے کھا چھوڑے سے، ہݨ شام the time تھی ڳئے، نماز پڑھدے ہیں، نماز the time تھی ڳئے، ہولے ہولے اندھارا تھیندا آندے۔ الحمدللہ وضو شضو کیتی کھڑا، میں کہ وال شال جوڑ گھناں، کھنڈے ودے ہن۔